السلام عليكم ورحمة الله وبركاته. هذا الفيديو هو الفيديو السادس من درس التماثل المركزي la symétrie centrale. Pour cette vidéo غنخدمو un exercice final et complet sur la symétrie centrale. فيه تقريبا جميع الأسئلة الاعتيادية اللي يقدر يتيحوا في أي تمرين ديال درس التماثل المركزي. دونك قبل ما ندخلو نشرحو هذا الفيديو اللي ما شافش درس التماثل المركزي نهائيا، يعني ما كيعرف عليه والو، ضروري خصو يشوف الدرس ديالو الاول قبل ما يكمل معنا. دونك بالنسبه لاشين جميع الفيديوهات ديال هذا الدرس غتلقاوهم في بلاي ليست، يكفي تضغطوا على هذا الحرف اي وتفتحوا لكم الفيديوهات. دونك بور سيت اكزرسيس الاول عندنا ا بي سي تان تريونغل، واحد المثلث ا بي سي. AB fait 7 cm et l'angle ABC fait 60 degrés. Et O est un point à l'extérieur de ce triangle. Donc, مثلث واحد الضلع فيه 7 سنتيمتر، زاوية B فيه 60 درجة، واحد النقطة O خارج المثلث ABC. La première question, construire EFG les symétriques respectives des points A, B et C par rapport au point O. أولا يعني غادي نرسمو أو أنشئ المماثلات EFG بالنسبة للنقاط A, B et C. La deuxième question, déterminer le symétrique du segment AB. يعني بغينا المماثل ديال القطعة AB. La troisième question, calculer la distance EF. يعني بغينا نحسبوا المسافة EF. La quatrième question, montrer que يعني بين أن les droites BC et FG sont parallèles. La cinquième, calculer la mesure de l'angle EFG. القياس ديال الزاوية EFG. La sixième, soit D un point du segment BC. يعني واحد النقطة D كتنتمي للقطعة BC. Construire le point K. أنشئ النقطة K le symétrique، يعني K هي المماثلة ديال النقطة D بالنسبة ل O. La septième, montrer que les points F, K et G sont des points alignés، يعني غادي نبين أن نقط F و K و G نقط مستقيمية. La huitième, soit le cercle C، يعني واحد الدائرة C المركز ديالها B et passant par le point D. Passant par le point D، donc إلا كان المركز ديالها B وتمر من D غادي يكون الشعاع ديالها هي la distance BD. Construire le cercle C'، يعني أنشئ الدائرة C'، المماثلة ديال الدائرة C بالنسبة للنقطة دونك هذا هو ليكزيرسيس إن شاء الله اللي غادي نخدمو في هاد لا فيديو. Bien, donc premièrement, on a un triangle ABC tel que AB fait 7 cm et un angle ABC du mesure 60 degrés. Donc, أول حاجة نرسمو واحد القطعة فيها 7 سنتيمتر. Les extrémités ديالها هما A و B. Donc, في هاد الحالة غنختار A à droite, B à gauche، ولكن نقدر نديرو العكس، نختارو A هنايا و B هنايا. Et après, نرسمو un angle ABC du mesure 60 degrés. هاد لونغل ABC لو سومي ديالها هو B، يعني الرأس ديالها هو B. دونك باش نعبرو القياس ديال 60 درجة خصنا نجيبو لو غابورتور المنقلة، الرأس يكون B، يعني نحطو المنقلة مع هاد المستقيم يجي معاه بشكل متوازي، والرأس B يجي مع الرأس ديال المنقلة. دونك غنجيبو لو غابورتور، غنعبرو 60 دوغري. دابا غنكملو نكملو الرسم ديال المثلث. غنرسمو الأضلاع بي سي اي ا سي. غنرسمو لو كوتي بي سي، نختارو القياس اللي بغينا، وغنرسمو لو كوتي ا سي. كملنا الرسم ديال المثلث. بعد ذلك خصنا نختارو واحد النقطة او ان بوين ا ليكستيريور دو سو تريونغل، نختار واحد النقطة او خارج المثلث. باغ اكزومبل نختارو في هاد البلاصة. دونك هادي هي لو بوين او. Première question, construire E, F et G, les symétriques respectives des points A, B et C par rapport au point O. يعني بغينا نرسمو المماثلات ديال نقط A و B و C بالنسبة لمركز التماثل الذي مركزه O. يعني لو سونتر دو سيميتريك كاين à gauche. دونك خصنا نرسمو لي دومي دغوات من الجهة ديالو. دونك برومييرمون غنرسمو لا دومي دغوات BO d'origine B. La demi droite AO d'origine A. Et la demi-droite CO d'origine C.
Et après, on a le compas. L'eau, on le centre du symétrique, CO. On a la distance OB. غندورو البركار باش نرسمو واحد القوس. غنعبرو لا ديستونس او ا. غندورو لو كومبا باش نرسمو ان arc. et après غنعبرو لا ديستونس او سي وغندورو البركار باش نرسمو واحد القوس. بيان غنجيبو لا كوم نمسحو هادشي اللي بقى لينا هنايا. بعد ذلك غنرسمو لو كوداج دو لا شيما. دونك لي ديستونس ايكو. دونك هاد لو بوين اللي كاين هنا سي لو سيميتريك دو ا سي او. هاد لو بوين سي لو سيميتريك دو بي سي اف. سي لو سيميتريك دو سي سي جي. et après نقدر نرسمو ان تريونغل سي لو سيميتريك دو تريونغل ا بي سي. لو تريونغل او اف جي. دونك غنرسمو لو سيغمون او جي. et après نرسمو لو سيغمون اف جي. et le dernier segment c'est EF. La deuxième question. Déterminer le symétrique du segment AB. تحديد مماثلة القطعة AB. D'après la figure, هذا هو le segment AB. باش نعرفو le symétrique ديالو خصنا les symétriques des extrémités A et B. Donc, on a quoi? On a, d'après la figure, le point E est le symétrique du point A par rapport au point O. E مماثلة A بالنسبة ل O. Et le point F, c'est le symétrique du point B par rapport au point O. F مماثلة B بالنسبة لمركز التماثل الذي مركزه O. Et alors, le segment EF est le symétrique du segment AB par rapport au point O. La troisième question. Calculer la distance EF. Justifier la réponse. بغينا نحسبوا المسافة EF. D'après la question précédente, on a le segment EF et le symétrique du segment AB par rapport au point O. Donc, la distance EF est égale à la distance AB est égale à 7 cm. Pourquoi? Car la symétrie centrale conserve les distances entre deux points. لأن التماثل المركزي يحافظ على المسافات بين النقط. La quatrième question. Montrer que la droite BC est parallèle avec la droite FG. Donc بغينا نبينو هذا المستقيم FG باللون الأزرق يوازي المستقيم BC باللون الأبيض. Donc غادي نرسمو la droite FG et après غادي نرسمو la droite BC. Donc, pour la quatrième question, la droite BC est parallèle avec la droite FG. Donc, d'après la figure, يعني بغينا نبينو هاد المستقيم باللون الأزرق يوازي المستقيم باللون الأبيض اللي هو BC. Donc, on a quoi? On a le point F et le symétrique du point B par rapport au point O. Le point G est le symétrique du point C par rapport au point O. Et alors, la droite FG est le symétrique de la droite BC par rapport au point O. Bien, donc la droite FG est parallèle avec la droite BC. هادشي شفناه في الدرس. مستقيم
غادي نرسمو المماثل ديالو بالنسبة لمركز التماثل، غنتحصلو على مستقيم يوازيه. La cinquième question, calculer la mesure de l'angle EFG. يعني بغينا نحسبوا القياس ديال الزاوية اللي لو سومي ديالها هو اف، يعني لا ميزور دو لونغل او اف جي. هنا بغينا القياس ديال هاد الزاوية. في هاد السؤال بغينا القياس فقط، يعني نستعملوه المعطيات النظرية، ما غاديش نجيبوا اي اداة ديال القياس باش نعبروا لا ميزور، يعني ما غاديش نجيبوا لو رابورتور ونبقاو نقيسوا لا ميزور ديال او اف جي، ماشي هذا هو المطلوب، فقط باستعمال المعطيات ديال الشكل. دونك دابخي لا فيغور شنو عندنا؟ On a le point E et le symétrique de point A par rapport au point O. Et le point F est le symétrique de quel point? Le point F est le symétrique de point B par rapport au point O. Et le point G, c'est le symétrique de C par rapport au point O. Donc, on a عندي EFG. Donc, l'angle EFG est le symétrique de l'angle ABC par rapport au point O. Et alors, la mesure de l'angle EFG est égale à la mesure de l'angle ABC est égale à 60 degrés. Donc, EFG كتساوي القياس ديال الزاوية ABC كتساوي 60 درجة. Pourquoi? Car la symétrie centrale conserve la mesure des angles، لأن التماثل المركزي يحافظ على قياس الزوايا. يعني إلا كانت عندي زاوية القياس ديالها 60 درجة، رسمت المماثلة ديالها، غنتحصل على زاوية القياس ديالها بالضبط كيساوي 60 درجة. زاوية 30 درجة رسمت المماثل ديالها، غنتحصل على زاوية القياس ديالها 30 درجة، وهكذا. يعني كتحافظ على القياس ديال الزوايا. La sixième question, soit D un point de segment BC. Construire le point K le symétrique de D par rapport au point O. Donc نختار واحد النقطة D كتنتمي للسيغمون بي سي. دونك كتنتمي في السيغمون، ماشي بالضرورة تكون في الميليو. دونك إما نختاروها هنا ولا هنا ولا في الميليو اللي بغينا، ولكن ماشي بالضرورة سي لو ميليو دو سيغمون بي سي. دونك نختارو لو بوان دي باغ اكزومبل، نختاروها هنايا. اي ابخي غنرسمو لو سيميتريك دو بوان دي. دونك باش نرسم لو سيميتريك، premièrement غنرسمو la demi-droite DO d'origine D، يعني نصف المستقيم الذي أصله D. et après غنجيبو لو كومبا، غنبينو لو سونتر دو سيميتريك CO، وغنعبرو لا ديستونس OD. غنعبرو لا ديستونس OD، غندورو البركار من الجهة الأخرى باش نرسمو واحد القوس. إلا كتلاحظو هنايا المستقيم مكيقطعش القوس، دونك غادي نطولو شوية هاد لا دومي دغوات باش يتقاطع لينا مع هاد لاخك. Bien, donc ce point-là, c'est le symétrique de point D, c'est le point K. Donc, هذه هي النقطة K. Septième question, montrer que les points F, K et G sont des points alignés. يعني بين أن النقط F, K و G هي نقط مستقيمة. انطلاقا من الشكل كنلاحظوا فعلا أن النقط F و K و G نقط مستقيمة، لأنه يوجد مستقيم يمر انطلاقا من هذه النقط. ولكن هذا السؤال الجواب ديالو خصو يكون الجواب النظري وليس فقط باستعمال الملاحظة. Donc d'après la figure, on a le point D appartient au segment BC. هذه جبناها من لا فيغور وكانت عندنا في المعطيات. واحد النقطة كتنتمي للسيغمون بي سي، يعني أن لي بوان دي بي et C sont des points alignés. Et alors, les symétriques des points C, D, B sont alignés. إذا مماثلات النقط C و D و B هي أيضا نقط مستقيمة. شكون هما المماثلة ديال C و D و B؟ المماثلة ديال C هي G، المماثلة ديال D هي K، المماثلة ديال B هي F. دونك شكون هما النقط اللي هما مستقيمين؟ هما النقط G و K و F اللي هما مستقيمين. دونك لي بوان G, K et F sont alignés. هذا هو السؤال رقم 7 اللي بغينا نجاوبو عليه. Pourquoi?
car la symétrie centrale conserve l'alignement des points لأن التماثل المركزي يحافظ على استقامية النقط. هذه خاصية من خاصيات التماثل المركزي، يعني إذا كانوا عندنا نقط مستقيمة رسمنا المماثلات بالنسبة لواحد المركز ديال التماثل غنتحصلوا بالضبط على نقط مستقيمة. La dernière question, soit le cercle C de centre B et passant par le point D. يعني C دائرة مركزها B وتمر من النقطة D. دونك إذا عندي دائرة المركز ديالها هو B وتمر من النقطة D، هاد المسافة BD شنو غتمثل؟ المسافة BD غتكون شعاع ديال الدائرة. دونك la distance BD c'est le rayon de cercle C. Donc, premièrement, غنبينو le centre du cercle اللي هو B وغنعبرو la distance BD يعني لو غايون باش نقدرو نرسمو الدائرة. غنعبرو الشعاع BD، غنصغرو شوية البركار، غنرسمو الدائرة. دونك هاد لو سيركل سي لو سيركل سي. La deuxième partie de la dernière question، يعني غنكملو على الجزء الثاني من السؤال الأخير من التمرين. Construire le cercle C' le symétrique du cercle C par rapport au point O. أنشئ الدائرة C فتحة مماثلة الدائرة C بالنسبة لمركز التماثل الذي مركزه O. دونك باش نرسمو واحد المماثلة ديال الدائرة بالنسبة لمركز التماثل خصنا نرسمو لو سيميتريك دو سونتر، يعني نرسمو المماثلة ديال المركز ديال الدائرة. دونك لو سيركل اون كولور فير يعني الدائرة الخضراء المركز ديالها بي. لو سيميتريك دو بوين بي سي لو بوين اف بارابور او بوين او. دونك عرفنا لو سونتر دو سيركل سي بريم، المركز ديال الدائرة سي فتحة هو اف، لقينا المركز. دابا خصنا الشعاع كنحتفظو بنفس الشعاع. دونك الشعاع بي دي غنعبروه، غنحطو هنا الشعاع بي دي وغنرسمو الدائرة، غنتحصلو على الدائرة سي بريم. هنا هادشي بالنسبة للشعاع. كاين طريقة أخرى بالنسبة للشعاع، غنشوفو لو سيميتريك دو بوين دي سي لو بوين كا، يعني المماثلة ديال دي هي النقطة كا. إذا القطعة اف كا هي مماثلة القطعة بي دي بالنسبة للمركز أو، ومنه المسافة اف كا كتساوي المسافة بي دي، لأن التماثل المركزي يحافظ على المسافة بين نقطتين car la symétrie centrale conserve la distance entre des points. دونك اف كا est égal بي دي، دونك المسافة اف كا كتساوي المسافة بي دي اللي هو الشعاع. دونك بلا ما نعبرو القياس يكفي نديرو الإبرة في اف اللي هو لو سونتر دو سيركل سي بريم، لو غايون غادي يكون اف كا. غنرسمو الدائرة. أول حاجة غنبينو لو سونتر دو سيميتري، لو سونتر دو سيركل سي بريم اللي هو اف، نبينوه مزيان لأن الشكل خصنا نرسموه بأدق التفاصيل. إلا ما رسمناهش الشكل مضبوط 100% غادي يخرج لينا كلشي غلط، يعني كلشي غادي يخرج بقيمات قريبية. دونك غادي نحاول نرسمو الشكل يعني بأدق التفاصيل. غنبينو لو سونتر دو سيركل سي اف. pour le rayon de cercle هو لا ديستانس اف كا. دونك غنعبرو لا ديستانس اف كا بالبركار وغنرسمو لو سيركل سي لو سيركل سي بريم. دونك هادي هي الدائرة سي فتحة. بالنسبة لو غايون نقدر ندير واحد فيغيفيكاسيون، غنعبرو لا ديستانس اف كا ونتأكد واش نفس القياس اللي كاين في اف كا كاين في لو غايون بي دي. دونك نعبرو لا ديستانس اف كا. دونك هنا الا كتلاحظوا بديت القياس من الصفر، كاين بالضبط 3.5. دونك بالضبط كاين 3.5 سنتيمتر. دونك لا ديستانس اف كا تيكال 3.5 سنتيمتر. دابا غنمشيو نعبرو لو غايون بي دي، غنشوفو واش فعلا كيساوي لو غايون اف كا. دونك كنعبرو لا ديستانس بي دي. دونك الا كتلاحظوا كاين فيها 3.5، غنجيبو لا لوب باش يبان لينا اكثر. دونك فيها فعلا 3.5 سنتيمتر. دونك لو غايون دو سيركل سي est égal لو غايون دو سيركل سي بريم.
Et voilà, cette séquence est terminée.